السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه الحصة سنتعرف على حل معادلة مثلثية بالنسبة للكوسينوس. أولا سنتعرف على الطريقة لحل هذه المعادلة. إذا كانت لدينا كوسينوس دو إكس يساوي كوسينوس دو أ، فإن حل هذه المعادلة هو إكس يساوي أ بلس دو كا بي، أو إكس يساوي ناقص أ بلس دو كا بي. للتعرف أكثر على هذه الطريقة نحل هذا المثال. Résolvons dans R l'équation cosinus de x égale racine de 3 sur 2. Donc, cosinus de x égale racine de 3 sur 2 équivaut à cosinus de x égale à cosinus de pi sur 6. Racine de 3 sur 2 يساوي cosinus de x cosinus de pi sur 6. يعني أن x كما تعرفنا أن x يساوي a، يعني أن x يساوي pi sur 6 plus de kp، ou bien x égale à moins pi sur 6 plus de kp. C'est-à-dire l'ensemble de solutions de R, c'est pi sur 6 plus de kp et union moins pi sur 6 plus de kp. نجيب عن التمرين التالي. résoudre dans l'intervalle les équations suivantes. Donc première équation, c'est cosinus de x égale à 1 sur 2, telle que i égale à moins 2pi. Et la deuxième question, c'est cosinus de x égale à moins racine 2 sur 2 dans l'intervalle 0,2pi. Et 3, cosinus de x égale à 1, tel que i égale à moins 3pi 2pi. Question C, E4, cosinus de x égale à moins 2, tel que i égale à 0 de pi. Pour la question 1, premièrement, on résout cosinus de x égale à 1 sur 2 dans R. Donc d'après la méthode précédente, on a cosinus de x égale à 1 sur 2 équivaut à cosinus de x égale à cosinus de pi sur 3. Alors, x égale pi sur 3 plus de kp, ou x égale à moins pi sur 3 plus de kp. Dans cette équation, on a i égale à moins 2pi de pi. On encadre les solutions sur l'intervalle i égale à moins 2pi de pi. Donc, première solution, on a x égale à pi sur 3 plus 2kpi. Maintenant, on va encadrer les solutions sur l'intervalle i égale à moins 2pi de pi. Donc, on a moins 2pi أصغر أو يساوي pi على 3 زائد 2kpi أصغر أو يساوي 2pi. في الأخير خصنا نوجدو l'encadrement ديال A. في المرحلة الأولى عندنا ناقص 2pi صغر من pi على 3 زائد 2kpi صغر من 2pi. نقصو pi على 3 من جميع الأطراف ديال المتفاوتة، تولي عندنا ناقص 2 2pi ناقص pi على 3 صغر من 2kpi صغر من 2pi ناقص pi على 3. إذا ناقص 2pi ناقص pi على 3 كتعطينا ناقص 7pi على 3 صغر من 2kpi صغر من 2pi ناقص pi على 3 هي 5pi على 3. c'est-à-dire ناقص pi على 6 sur ناقص 7pi على 6pi صغر من k صغر من 5pi على 6pi. غنختزلو ب هنايا، تولي عندنا k محصورة بين ناقص 7 على 6 و 5 على 6. دونك يعني أن k ممكن ياخذ لنا قيم ناقص 1 و 0 لأن k ينتمي إلى مجموعة z. إذا العدد الصحيح النسبي اللي غيكون كبر من ناقص 7 على 6 وصار 5pi على 6 هو ناقص 1 و 0. إذا كانت k يساوي ناقص 1 فإن x غادي يعطينا pi على 3 ناقص 2pi، يعني نعوضو k بناقص 1 غتولي عندنا ناقص 2pi يساوي ناقص 5pi على 3.
إذا كانت ك يساوي صفر فإن إكس غيعطينا بي على 3 زائد 0 دوكا بي هي 0 بي دونك هي 0 دونك بي على 3 ناقص 0 هي 0. ندوزو التأطير ديال الحل الثاني اللي حصلنا عليه سابقا. عندنا ناقص بي على 3 زائد 2 كا بي أصغر من 2 بي وأكبر من 2 ناقص 2 بي. غادي نضيفو بي على 3 في كلا طرفي المتفاوتة، غتولي عندنا ناقص 2 بي بلس بي سور 3 صغر من 2 كا بي صغر من 2 بي بلس بي على 3. عندنا ناقص 2 بي زائد بي على 3 هي ناقص 5 بي على 3 صغر من 2 كا بي صغر من 7 بي على 3. يعني أن غادي نحاول نقسمو على 2 بي في كلا طرفي المتفاوتة، غتولي عندنا ناقص 5 بي على 6 بي صغر من ك صغر من 7 بي على 6 بي. إذا عندنا ك محصور بين ناقص 5 على 6 و 7 على 6. إذا ك غيساوينا في هذه الحالة هذه هو 0 و 1، يعني أن العدد اللي غادي يكون كبر من ناقص 5 على 6 وصغر من 7 على 6 يكون هو 0 و 1. إلا عوضنا ك بصفر غتعطينا الحل هو ناقص بي على 3 زائد 0 هو ناقص بي على 3. وإلا عوضنا ك بواحد غتولي عندنا إكس هو ناقص بي على 3 زائد 2 كا بي، غيولي عندنا هو 5 بي على 3. إذا مجموعة الحلول l'ensemble des solutions إذا مجموعة الحلول هي S1 يساوي مجموعة الحلول هي ناقص 5 بي على 3 ناقص بي على 3 بي على 3 5 بي على 3. إذا هذا هو الحل في مجال ناقص 2 بي. نمر إلى السؤال الثاني. لنحل في R المعادلة كوسينوس دو إكس يساوي ناقص جذر 2 على 2. لدينا كوسينوس دو إكس يساوي ناقص جذر 2 على 2. باش نوجدو الزاوية للكوسينوس ديالها هو ناقص جذر 2 على 2. لدينا طريقتان. الطريقة الأولى هي الخاصية كوسينوس دو إكس plus p égale à moins cosinus de x، يعني أن الكوسينوس de pi sur 4 plus pi هي 5 pi sur 4 égale à moins cosinus de pi sur 4. نحاول أن نستخدم هذه الخاصية هذه أو نستخدم الخاصية الثانية باستخدام آلة حاسبة. نوضع الشيفت كوسينوس موان 1 ديال ناقص جذر 2 على 2 غيعطينا مباشرة 5 بي على 4. إذا الحل هو ناقص 5 بي على 4 أو 5 بي على 4 بلس 2 كا بي حيث ك ينتمي إلى زد. إذا نقوم بتأطير هذين الحلين. الحل الأول لدينا إكس يساوي 5 بي على 4 زائد 2 2 كا بي في المجال 0 2 بي. إذا 5 بي على 4 كلا طرفين المتفاوتة. إذا كيولي عندنا هنا في المجال الأول ناقص 5 صفر ناقص 5 بي على 4 صغر من 2 كا بي صغر من 2 بي ناقص 5 بي على 4. إذا ناقص 5 بي على 4 صغر من 2 كا بي صغر من كا بي على 4، يعني أن ك محصورة بين العددين ناقص 5 بي على 8 بي كنقسمو على 2 بي في كلا طرفين المتفاوتة كتولي عندنا ناقص 5 بي على ناقص على 8 بي وك أصغر من 3 بي على 8 بي. ك محصور بين العددين 3 على 8 وناقص 5 على 8. إذا العدد اللي غيكون محصور ما بين 5 على 8 وناقص 5 على 8 وينتمي إلى المجموعة ذات هو العدد 0. في الأخير غيولي عندنا الحل هو 5 بي على 4 زائد 2 كا فوا 0 فوا بي هو 5 بي على 4. بنفس الطريقة نقوم بالتأطير ديال الحل الثاني. ناقص 5 بي على 4 زائد 2 كا بي محصور بين 2 بي و 0. إذا 5 بي على 4 غنضيفو 5 بي على 4 في الطرفي المتفاوتة غيولي عندنا 5 بي على 4 صغر من 2 كا بي صغر من 2 بي 5 بي sur 4. إذا
يولي عندنا في الأخير ك هو محصور بين 5 على 8 و 13 على 8. إذا العدد المحصور بين 13 على 8 و 5 على 8 اللي هو 8 على 8 يساوي 101 كينتمي لذات. دونك إذا كان ك يساوي 1 فإن الحل هو ناقص 5 بي على 4 زائد 2 كابي هو 3 بي على 4. إذا مجموعة الحلول هي S2 يساوي بي على 4 و 3 بي على 4. بالنسبة للمعادلة الثالثة لدينا كوسينوس دو إكس يساوي 1. باش نحصلو على الزاوية كوسينوس ديالها يساوي 1 نستخدم الطريقتين السابقتين أو إحدى الطريقتين، فنجد أن A غيساوي ما هو 0. إذن الحلين هما 0 زائد 2 كابي وناقص 0 زائد 2 كابي، يعني أن X هو 2 كابي tel que K appartient à Z. نؤطر K في المجال اللي عندنا في السؤال. Encadre les solutions sur l'intervalle I égale moins 4 moins 3 pi de pi. Alors 2 كابي encadré par moins 3 pi de pi محصور ما بين 2 pi وناقص 3 pi. إذا ك محصور ما بين 1 وناقص 3 على 2، يعني أن ك غيساوي نتيجة القيام هو إما ناقص 1 أو 0 أو 1. نعوض ك بالقيمة الأولى ناقص 1 فنجد أن الحل يساوي ناقص 2 بي. نعوض ك إلا عوضنا ك بصفر غنوجدو أن إكس هو 0، ولا عوضنا ك بواحد غنوجدو أن إكس هو 2 بي. إذا مجموعة الحلول هي S1 يساوي ناقص 2 بي 0 2 بي. بالنسبة للمعادلة الرابعة لدينا كوسينوس لإكس يساوي ناقص 2. إذا هذه المعادلة لا تقبل حلا لأن الكوسينوس دائما محصور بين 1 وناقص 1، ونكتب أن مجموعة الحلول هي S4 على مجموعة فارغة.